او مسلماناں، او مسلماناں، اے چونیں انصافے کہ تو مئے صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین ءَ گوں نہ کنے کہ آ صحابہ کرام آ کہ عرباں، تو آ صحابہ کرام ءَ بد گوشے، تو آ صحابہ کرام رضی اللہ تعالی عنہ ءَ زاہ دیتاں، اور آ مردم کہ صحابہ نیاں، آ مردم شما اللہ ءِ ولی کنے تاں۔ آ مردم شما چہ صحابیاں چی برزتر کتگاں؟ اے کجام انصافے؟ او ما کئی گپا اتکگی نشتگی گپا، اے گپا اشانا ما زاہ دئیں و بد گوشی؟ اے ہمے شیعہانی گپا، ہمے کافر و مشرکانی و منافقانی گپا۔ پرچا؟ پرچا کہ اے صحابیانی دشمناں۔ مرچی آ صحابیانی دشمناں، صحابیاں زاہ و بد کناں و ما ہوں نشتگی ہمے عرباں زاہ و بد کنیں۔ منی دوستا، خیال بکنے، بچارے ما کیا، کئی باریا چی گوشگائیں۔ بلوچیا گوشنتے، گپا بجا و درکن۔ تو بچا تو چی گپ کنگئے، تو کئی خلاف گپ کنگئے۔ آ کہ امت ءِ واسطہ قربانی داتگے، وتی جان ءِ قربانی داتگے، وتی مال ءِ قربانی داتگے، ما ہمایانی خلاف گپائیں۔ و مرچی و باندا مئے شمئے حیثیت چیے کہ ما آیانی خلاف گپ بجنیں؟ آیانا ما خراب بگوشی و اشاں ما شر گوشی۔ اصل گپ اشی کہ مئے شمئے دیما ما صحابیانی سیرتا ما نچارے، ما کدی بھی اے زانگے کوشش نہ کتا کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہمراہ کے بیتگاں، واجہ نبی صلی اللہ علیہ وسلم کمک کے بیتگاں گو، اے صحابہ کرامانی سیرت ما نہ ونتگاں۔ ما کائیں ہمے فلماں چارے، ہمے ڈرامیاں چارے، مئے چک و اولاد، مئے نسلانی کرا شتریں مردم اے فلم والایاں، اے ڈرامہ والایاں۔ یک صحابی بارے ما شما مزانے، مئے چک و مئے نسل کس اشانی بارے نزان۔ ما کائیں گوشی کہ مئے ہیرو اے منافق و اے مشرکاں، حالانکہ اصل ہیرو اسلام ءِ ہمے صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین بیتگاں، بلے مرچی و باندا ما شما اشانی قدرا نہ کنیں۔ پرچا قدرا نہ کنیں؟ پرچا کہ ما وتی ماحول اور وتی معاشرہ توکا ہمے شیطان، ہمے پلیتے و نجسیں مردم جاگہ داتگاں وتی دلانی توکا، وتی لوگانی توکا و وتی وانگ توکا بھی۔ کس ءَ شوق نے کہ ما صحابہ کرام ءِ سیرتا چست بکنے بوانے۔ مزنیں مزنیں قربانی داتگاں آیا۔ مئے شمئے توکا باز مشکل ءِ سرا چند مردم، ما شما وا ابو بکر رضی اللہ تعالی عنہ بلکہ اصلی نام ءَ نہ زانے۔ ہستے ادا کسے آئی اصلی نام ءَ بداں؟ باز کم، باز کم مردماں کہ آیانی سیرتا بزاناں۔ پرچا سیرتا زانگے کوشش نہ کنے تاں؟ مرچی و باندا ماحول انچو بہ گئے کہ مردم شیعہ، ہمے شیعہ تعلیمات دے گئے آ دگہ مسلمانانا کہ صحابیانا زاہ و بد بدیتاں۔ اے صحابی کردار چو بیتا، نعوذ باللہ من ذالک، آ صحابی کردار اے ڈول بیتا۔ اے کئی تعلیماتاں؟ اے ہمشانی تعلیماتاں۔ مرچی مارا و شمارا، مئے شمئے نظرا چہ آ دگہ درو ولی اللہ یاں، بلے صحابی ولی اللہ نیاں۔ پرچا ولی اللہ نیاں؟ اصل ولی اللہ ہمایاں اللہ سبحانہ و تعالی کرا۔ اللہ سبحانہ و تعالی ولی ہمایاں۔ اللہ سبحانہ و تعالی قرآن تہا ہمایانی مثال ادا مئے شمئے واسطہ، مئے شمئے واسطہ مثال اے دگہ ولی اولیاء نیاں۔ فرمانی اللہ سبحانہ و تعالی، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، کہ تو آیانی ڈولا ایمان بیار، کئی ڈولا؟ صحابیانی ڈولا۔ اللہ سبحانہ و تعالی صحابیانی مثالا دے گئے، واجہ نبی صلی اللہ علیہ وسلم دوست و ہمبراہانی مثالا دے گئے، شی تو آیانی ڈولا ایمان بیار گڑا تو کامیاب ہے۔ آ کامیاب آں۔ آ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین آ کامیاب آں اور آیانی مارا کجام راہ سوج دات اللہ سبحانہ و تعالی؟ ہمایانی راہ۔ دگہ بزرگ و ولی و امام و اولیاء اشانی راہ نہ گو، مارا گوشتی صحابیانی راہ۔ اگاں تو ہمایانی راہ رئے تو کامیاب ہے۔